گلیں گوشداروکاں، ما شمارا وتی دیوان لبزانکی تران ءِ تہا گوں وتی جند ءِ ہمراہ وسیم وارث ءِ ہمراہی ءَ وش اتک گوشیں۔ و مرچیگیں مئے سرحال گیدی کسہانی بابت ءَ ایں۔ و اے بابت ءَ ما، من و وسیم گوں شما گپ و تران کنیں گیدی کسہانی بابت ءَ۔ اچھا وسیم، گپ ایش ایں کہ بندات ءَ وہدے کہ ما گیدی کسہانی بابت ءَ کہ گپ ءَ لگیں، گڑا من کہ ما کسہ ءِ جند ءِ نیما بریں کہ کسہ چتو بندات بیتا، کسہ چون اتکا، یا کسہ ءِ بنیاد چے وڑا ایں، اے بابت ءَ تو چے گوشے؟ اچھا، غفار، کسہ کہ استیں، اے تہنا مئے بلوچ چے، مطلب، دیوان کہ استیں، ما کرا گوشاں کہ گیدی کسہ بلوچانی حوالہ استیں، تہنا اے چون ایں، مطلب ایش ایں کہ بلوچی کسہ تہنا نہ ایں، اے گیدی کسہ سرجمیں دنیا استیں۔ اچھا۔ گوشگ ءِ مقصد ایش ایں کہ گیدی کسہ سرجمیں دنیا استیں، ایشی بندات کہ استیں، اے بنی آدم ءَ، انسان ءَ گوں بندوک ایں۔ ہما زمانگ ءَ کہ انسان وھدے شعور ءِ توکا بیتا، شعور کہ انسان تہا آیان بیتا، گڑا ہما بنی آدم ءَ گوں کسہ ہوار کپتا۔ یعنی اے مرچیگیں گپے نہ ایں، جی ہو۔ دنیا ءِ ہر قوم ءَ ہر زبان ءَ کسہ لازم۔ کسہ استیں۔ جی ہو۔ او کسہ ءِ بندات، خیر، در جنگ نہ بیتگ کہ کسہ مطلب کجام سنہ یا کجام تاریخ ءَ تو بگوشے شروع بیتا یا بندات بیتا۔ چون ءَ گوشاں۔ بلے ایش کہ انچوش کہ دنیا ءِ ہر علمے کہ استیں، فلسفہ بی یا منطق بی یا لبزانک بی، آ چہ یونان ءَ، یونانی قوم کہ استیں، ہر قوم ءَ چہ دیم ترقی یافتہ، زانتکار تریں قومے بیتا۔ تو ہمے رنگ ءَ کسہ ءِ بندات کہ استیں، ہومر کہ استیں، دنیا ءِ اولی شاعر کہ آئی ءَ گوشاں۔ ہومر ءِ جو ہمے نظم مشہوریں کہ استاں، اتکا زانت، ایلیڈ اور اوڈیسے، ایشی ءَ را، ایشی تہا ہم کسہ بیان کنگ بیتا۔ ایشان تہا بلے گپ ادا دگرے نا۔ گپ ایشیں کہ اے واقعی چیز استاں، بلے اگر تو کسہ ءِ ہما بنیادی حساب ءَ بزیرے کہ کسہ گوں بنی آدم ءَ ہمگرنچیں یک چیزے کہ مطلب داستان بیان کنگ، تو جاگہے شتگ ئے، تو پدا لوگ ءَ اتکگ ئے، تو اے کسہ ءَ را بیان کتگ، وتی راہ ءِ سجیں سرجمیں کسہ بیان کتگ۔ اے مطلب ہما اے چہ یونان ءَ چہ ہم گوشاں پیسر بیت کن۔ بالکل پیسریں گپے، ما ہمے گپے کنگ ءَ کہ اے مطلب مئے کرا ہما در جنگ ءِ گپ ءَ جنگ ءَ کہ اے وڑ گوشاں۔ اچھا۔ چونا کسہ ہما زمانگ ءَ مطلب کہ انسان گاراں چہ پد در اتکا و شعور ءِ توکا اتکا، گڑا کسہ ءِ نام انگا استیں گوں بنی آدم ءَ۔ آئی بندات چون بیتا؟ بندات اے وڑ بیتا کہ وہدے انسان کہ استیں شکار ءَ شتا، انسان گیشتر گوں روزگار ءِ ذریعہ معاش گیشتر کشت و کشاری بیتا آ زمانگ ءَ۔ جی ہاں۔ سکیں کوہنیں کسہ گپ کہ استاں۔ اودا وہدے مردم بنی آدم کہ وہدے لوگ ءَ واتر بیتا، گڑا آیانی کرا آیا جنین آدمانی گوں ما وتی کسہ کتگ کہ مرچی من راہ ءَ چے مشکلات پیش اتکا یا کہ راہ ءَ ما چونیں اڑ و جنجال آں، چونیں سکی یا کہ شریں حالات کہ درست چونیں حالات من سر گوستگ۔ چونیں حالات بیان کتگ۔ تو شپ دراج بیتگاں، شپانی دراجی کم کنگ ءِ واسطہ، گیشتر وہد ءِ تیلانک دیگ ءِ واسطہ کسہ، ہمے وتی سفر ءِ کسہ بیان کتگ۔ اچھا، اے تئی گپاں وتی جنین آدمان کرا بیان کتگاں، ہمے مردماں۔ اے کسہ مطلب قبل مسیح ءِ، یعنی کہ واجہ عیسیٰ ءِ چہ پیسری زمانگ ءِ گپاں۔ تو ما پیسرا گپ ءَ اتک تو ہومر ءِ ہمے اوڈیسے اور ایلیڈ کہ استاں، ایشان تہا ہم داستان اے منظوم ءِ صورت ءَ مطلب نظم کنگ بیتگاں، بلے ایشان تہا ہم کسہ استیں۔ تو کسہ ءِ بنیاد چہ ہمدا بیتا۔ انسان وہدے کہ سفر ءَ اتکا، وہدے گڑا جنین آدماں کہ کسہ آرتگاں، ہمے جنین آدماں پدا وتی ہمے وتی مردانی بہادری ءِ یا دلیری ءِ کسہ کہ استاں دگہ دزگوارانی کرا آرتگاں۔ بالکل۔ تو اچھا، کسہ ءِ بندات، اچھا، کسہ ءِ بندات بیگ ءِ تہا ہم یک کسہ استیں۔ او کسہ ءِ پر باز شکل استاں۔ آ اے وڑا کہ چش گوشاں، مطلب، کوہنیں زمانگ ءَ کہ وہدے ایشی تہا کسہ است، اگر تو اجازت دے، من اے کسہ من نہ، مطلب بالکل، بیان بالکل، آسرا۔ کہ گوشی یک مئے پروگرام ہم ہمے موضوع سرا کہ گیدی کسہ کہ ہر چوڑی کسہ بی گڑا ما ادا گوشت کنیں، بالکل مرچی مئے پروگرام موضوع ہمیش۔ گڑا وہدے گوشی گونڈو کہ وہدے شکار ءَ رو، شکار ءَ کہ روتیں گڑا یک روچے کہ دمب ءَ روتیں یک سنگے سرا، شکار ءَ جنگلی ءَ اودا سنگے ایر بی، اودا سنگے سرا اودا نندی۔ سنگے سرا نندی گڑا مطلب پشتا کہ استیں، سنگ آواز داں یا را چیزے مردمے آواز داں۔ گڑا گوشی تو کئے ادا نشتگے؟ گیدی قصہ ہے نا؟ گیدی قصہ ہے۔ وہدے چکا ترینی گڑا چاری کس نی، مردم ادا نیستیں۔ گڑا، ہاؤ۔ مردم نیستیں۔ گڑا چاری اے سنگ گپ ءَ۔ گڑا اے گوشی، من ترا یک قصہ ای گوشاں، ہمے سنگ ءَ گونڈو ءَ گوشی، بلے من ہما شرطی ترا قصہ ءَ گوشاں کہ وہدے تو دیکھ مرچی نہ گوشاں، دیکھ روچے تو کہ کائے گڑا من واسطے ٹیکی کارے، یا سوغاتے کارے۔ خوبصورت۔ ہاؤ۔ اے گڑا اے گونڈو روتے اندگی روچے وہدے پدا شکار ءَ کہ روتے گڑا یک مرگے یا دگہ چیزے، مرگے کہ اشکت، ونتگا۔ گڑا اے کاری، ہمائی ءَ سنگ ءِ کرا ایر کن، گڑا سنگ وتی داستان ءَ گوشی کہ تو وہدے کہ ادا روے، گڑا آئی ءَ یک قصہ ای گوشی۔ اچھا۔ ہمے رنگ ءَ وہدے تو لوگا روے، اودا پدا وتی حال ءَ بدے۔ اے وہدے کہ گونڈو وہدے لوگا روتے، پدا اودا وتی علاقہ ءَ، وتی چاگرد ءَ، سوسائٹی ءَ اے وڑیں گپے کن، وہدے شکار ءَ شتگاں۔ گڑا ما اے وڑیں وڑیں چیزے دیستا، سنگ ءَ من گوں گپ کتا۔ گپ کتا۔ تو قصہ مطلب شی کہ بنیاد، ما ہمے قصہ کمپلیٹ کناں۔ گڑا وہدے ہمراہی ءَ وہدے اے کہ کئیت، گڑا اے ہمے گونڈو پر دگہ یک گونڈوے حال داں، یک مردمے وتی ہمراہ حال داں، آ کایاں دگہ کسے گوں گپ کناں۔ گڑا یک روچے ہمے سنگ، مدام شانی، مطلب سلسلہ، تکلم کہ استیں بی۔ برجا بی۔ برجا بی۔ گڑا یک روچے ایشی سمجھا نئے گونڈو ءَ، گڑا ہمے سنگ کی شعر گوشی، تو وہدے کہ پیر بئے، گڑا تئی سمجھ، اے قصہ ترا کار داں وتی چاگرد سوسائٹی مطلب مردماں قصہ تو پہمے۔ تو قصہ ہے او۔ گڑا اے گونڈو ہم تو سرپد جوڑا پدا وتی چاگرد سوسائٹی مردمان کرا وہدے ہمدا چہ قصہ، یعنی کہ قصہ بندات بیگ تا ہم یک قصہ ہستیں۔ اے واسطہ میں کرا پیریں مردم کہ ہستیں قصہ کاراں۔ بلے دگہ اور میں کرا پیریں زال کہ قصہ کاراں۔ بلے دگہ گپے ما ادا جیڑگا ہیں کہ اے گپ آیا مطلب ہسٹوریکل حوالہ سے، یعنی تاریخی حوالہ سے اے گپ گیشتہ کہ قصہ جن چون بندات بیتا، چی بندات، اے من کنے اے گیشتگیں گپے نہیں۔ اے چون بندات بیتا، مطلب پیسرا گوشت، اشیں کہ انچوش گوشاں کہ بنی آدم ذریعہ بیتا، سے روچا سفر کو وہدے کتا جنگلاں یا کہ اودا وہدے شپا اتکگاں۔ مطلب اے ہما حضرت آدم ءَ چہ و ہما زمانگ ءَ کہ انسانانی وجود کہ دنیا ءِ تہا مطلب بیتا۔ چہ من ترا اے گپ ءَ کناں کہ حضرت آدم ءِ تو وہدے گپ ءَ، حضرت آدم ءِ زمانگ ءَ مردم ہبر نہ زانتا۔ او۔ وہدے انسان گاران تہا بیتا، و گاران تہا انسان ءَ زبان نہ سکتا۔ گڑا اے رندی گپاں، آ و سکیں دکانی گپ کنگ ءَ۔ وہدے کہ انسان شعور ءِ توکا مطلب پیسر کہ وہدے اتکا، گڑا آئی ءِ تہا اے بول چال ءِ یا زبان ءِ بندات وہدے بیتا، گڑا مردم وہدے کہ کشت و کشار رند کہ اتکاں شپا، گڑا وتی جنی آدمان کرا قصہ۔ بالکل، بالکل۔ تو آئی ءِ تہا ہم قصہ ہی ہستا، مطلب کہ مردم کہ پیر بی، گڑا وہدے دکا دے، گڑا تو میں کرا ہم گیشتر قصہ کناں۔ اچھا، اے تئی گپا چہ منے گپے یات ات کوہنے کہ زمانگا منا یاد انت کہ مئے ماتا گوما گپ جتگا کہ مئے ہر وقتا کہ بینی پت بیتا یا برات بیتا، آ زمانگا مئے مردم کوچگاں بیتگاں۔ گڑا اے وہدے کہ شہرا اتکا، مطلب اے سر شہرا کہ اتکا، ایشا مطلب ہمدا دار بہا کتا و ہمے چیز زرتا و چاکلیٹ و چیز یا کہ ہما راشن کہ لوگ واسطہ زرتا، و پدا کہ شپا لوگ آتکا، گڑا نی سجیں ہرچی کہ لوگ مردم بیتگاں، گڑا ایشی چپ و چاگرد شپا نشتگاں، دیوان بیتا کہ مرچی ای شہرا شتا، ای سرجمی قصہ کاری۔ گڑا ایشی نشتا و شہر مطلب ہما یک یک چیز بیان کتگاں کہ من وہدی کہ در اتکگاں، چو چو من ادا چہ چو تراں بیتگاں، من سر کورا چہ چو در اتکگاں، ای درائیں قصہ آورتگاں۔ اے گپ تو کنگا ہے۔ اے گپ کہ ہستیں، اے قصہ مطلب اے مردماں ریئلٹی بیان کتگاں۔ حقیقت۔ کہ ہر وڑیں حالات کہ شان سرا گوستا، بیان گڑا کتگاں۔ اے وہدے شان بیان کتگاں۔ داستان ہے نا؟ او، داستان۔ مطلب بلے داستان ءِ گوں تعلق گوں، منی خیال ءَ ریئلزم ءَ گوں نہیں۔ داستان ءِ تعلق گوں ہما قصہ آنیں گوں آ، مطلب بنی آدم گوں ما ہما حقیقی، ہما حقیقت نیاں۔ اچھا، تو اسے مطلب چوشیں داستان است مطلب کہ داستان باز قصہ کو سیادی نہ کنن؟ نہ کنن، مثال ہے، میں کرا دیو بلایانی قصہ بھی، جن و پریانی اچھا، من تو دگہ جستے کناں۔ من جست اسی کہ گیدی قصہانی قسم است؟ گیدی قصہانی بالکل قسم است۔ مطلب، مطلب چنچو قسم تو اشانی ڈیفینیشن کت کنے؟ مطلب اسی کہ قصہ بنیاد ءَ قصہ مطلب پیسر گوشتے کہ مطلب یونان ءِ توکا و یا کہ یونان ءَ یا کہ تو آ زمانگ ءَ دیوی دیوتا کہ استاں، گوشگ باں، دیوی دیوتانی، آیاں خدا مردم منتگاں۔ وتی مطلب یک قسمے، جیسا یہ من چونکہ من دماغ وستگ، من بے علم ما کہ فیبل یا کہ، نا، درست۔ اگاں پہ من کایاں تئی جست پدا۔ گڑا ایش کہ اے دیوی دیوتایانی ایشانی قصہ یا کائنات، مطلب روچ کہ استیں، چون برزا در کپگیں یا کہ در کے چی یے، اے ماہ چی یے، اے شپ چی ایں، اے کائنات دنیا چی ایں۔ تو آ زمانگا اے داستانانی گیدی قصہانی سرحال بنگپ ہمے بیتگ۔ آ رندا جستے فلسفہ یا فلاسفر کہ اتکاں اے سرحال زرتگ انت۔ فلاسفراں چہ پیسر اے گیدی قصہانی تہا اے بنگپ کہ استیں بیتگاں۔ اور اے بنگپاں گوشاں اساطیر، میتھ گوشنت، میتھالوجی، اے قصہاں گوشاں، میتھالوجی علم نام۔ دیوی دیوتانی۔ او، جی او۔ شن اساطیر گوشاں۔ اساطیر گوشاں۔ اچھا، شن بلوچی ءَ نامی چیزے ہمے اساطیر ءَ رجانکی چیزے است؟ اساطیر بلوچی مانگت منی دیما نہ وست بگندے بی بی، بلے اصل گپ ایش کہ بلوچ کرا اساطیر نیست ہیں۔ مطلب، تو چون گوشت کنے کہ تو ہم کسانی قسمے گپ ءَ تے، تو آ گپ مطلب دیما کہ وہدے بنیاد ءَ اے بیتگا، اساطیر بیتگا، میتھالوجی، ایشاں مطلب کائنات ءِ بارہ گپ جتا، او دیوی دیوتانی مطلب توصیف ستا کتا، میتھ گوشگ بیتگا۔ تو پدا رندا وہد زمانگ کہ گوزان تا، اے دنیا انچو کہ قدیم ہندوستان ءِ تہا دیوی دیوتانی ذکر استیں، قدیم چائنا ءِ تہا، کہ قدیم ایران کہ استیں، اودا زرتشت ءِ آتش پرست کہ استیں، اے بلوچانی تہا کسانی جلشکے گندگ کیت۔ بلے آ دیوی دیوتانی قصہ کہ قدیم قوم کہ استاں آیان تہا اے بیتگاں تو آیانی کرا اساطیر استیں باز۔ تو بلوچ کرا اساطیر من دیما نہ وستگ، منی نزانتکاری من حسابا دیما نہ وستگ۔ تو ہمے زمانگ ءَ وہد کہ گوزان بیتا، گڑا کسانی کیٹیگری کہ است گیشینگ بیتگ۔ کسانی کیٹیگری گیشینگ بیتگ، فیبل صورت ءَ گیشینگ بیتگ، پیرابل گوشنت، دی لیجنڈ یک قصہ یک قسمے۔ تو اشانی ہر یکی انٹروڈکشن ءَ علیحدہ علیحدہ بکن، تو اشانی اگر بلوچی ءَ رجانک بنت تو ما تئی منتوار بیں کہ تو اشانی بلوچی رجانک کن۔ سرسری سی رجانک اشیں کہ تو فیبل ہما قصہ کہ استاں، اساطیر من ترا گوشتگ کہ میتھ استیں۔ اور آنتا فیبل ہما قصہ کہ مطلب مردم گیدی قصہ جانورانی صورت ءَ گپ جناں۔ مطلب جناور کہ استاں، یک پری یے، یا کہ دیانی قصہ میں بلوچی کرا استاں، یا کہ مارانی صورت استاں، مار گپ جناں۔ تو ای ہما مطلب دگہ انسان چہ ابید دگہ ساہدار کہ گپ جناں، آ ہما قصہ گوشاں فیبل۔ مطلب یہ بلوچ زندگی، بلوچ گیدی قصہ تو کم اے رنگی قصہ فیبل است، فیبل است۔ بلوچ کا اساطیر میتھ کہ است، ما نزیست میتھ نیست ہیں۔ بلے بلوچ کرا فیبل است ہیں، بلوچ کرا پیرابل است ہیں۔ پیرابل ہما قصہ کہ است، آ اخلاقی، مذہبی راہ و راہبند کہ است، یہ تا، یہ است، چونکہ حضرت علی ہے، بی بی حنیفہ ہے۔ ہو۔ اور دگہ بازیں چہ قصہ کہ است، سلطان جمجمے قصہ ہیں۔ اے استیں گیدی قصہ منظوم صورتا، منظوم تو نظم کنگ بیتگ۔ گڑا بلے گیدی داستان آیان تا ہچ مطلب ریئلٹی نیستیں۔ تو اے وڑیں قصہ بلوچ کرا استیں۔ دی لیجنڈ، لیجنڈ قصہ یک قسمے گیدی قصہ ہے کہ آیان تا مردم وتی دلیری ہے یا بہادری ہے داستان کہ آیان تا مان بی۔ چونکہ مئے کرا ہمل جیئند قصہ استاں، اگر ایشاں اے گیدی قصہ گوشگ با نا؟ گیدی قصہ تو بگندے، اے پولکار، پٹ پولکار شان گیدی، مئے کرا انگت گیدی لچہ ءِ نام دیگ باں، کلاسک شاعری ہے، بلے ایشان تا داستانی ہستیں۔ اگر تو وہدے ایشان کہ گیدی داستان من سرپد نہ باں، ایشان تا وہدے تو گیدی قصہ انت، منی خیال ہے ایشان تو شمار بکنے، اے اگر ریئل بباں۔ اچھا، دگہ گپے وسیم، اے منی ذہن ءَ آئیگی کہ وہدے کہ اساطیر اگاں من تو کہ بلوچ ءِ چاگرد ءِ تہا یا کہ بلوچ ءِ مطلب ہما گوست ءِ پوریں چیزا گندگا نہ ایں۔ جی ہو۔ نی ایشی ءَ چہ مراد اے بیتیں کہ بلوچ ءِ مطلب ہما کہ رہن سہن بیتا یا بلوچ ءِ زند گوازینگ بیتا، آ بلوچ مطلب ہر رنگا گوں مذہب ءَ گوں اسلام ءَ یک حدے ءَ تک بندوک بیتا۔ بندوک بیتا۔ اسلام ءَ چہ، در نیاتکا، چیا کہ وہدے کہ در بیاتکیں چو ہندوانی پیما یا کہ دگہ مذہب مردمانی پیما آئی کرا ہم اے رنگی گیدی قصہ بیتگا کہ مئے کرا مرچی اے رنگی گیدی قصہ۔ اچھا، بلوچی گیدی قصہانی چشیں کتابے چیزے چاپ بوتا؟ بلوچی ءِ گیدی قصہانی، جیو، بلوچی ءِ گیدی قصہانی اولی کتاب کہ استیں، ہوتمان کلمتی ءِ کہ ریسرچ ءِ صورت ءَ گندگ بیا، 1763 ءَ منی خیال ءَ درگیجگ بیتا۔ یعنی 1763 ءَ ہوتمان کلمتی ءِ کہ آئی ءِ تہا سرجمیں کتاب کہ استاں، سرجمیں کتاب کہ چی ءَ نہیں، گیدی قصہ نہیں، جنگی داستان، آئی تو واقعاتی قصہ دگہ استاں، بلے لہتیں گیدی قصہ آئی توکا مان۔ آئی تا مان بی، مان استیں۔ و باقی دگہ لانگورتھ ڈیمز ءِ یک A Textbook of Balochi Language کتابے استیں۔ اچھا۔ آئی تا ہم آئی لہتیں بلوچ گیدی قصہ، اچھا۔ مانے۔ او دگہ مطلب چوشیں انچیں کتاب تئی مئے بلوچی لبزانک ءِ من گپاں کہ اچھا۔ آ سرجم ءَ گیدی قصہانی بابت ءَ یا آئی توکا گیدی قصہ مان؟ 1968 ءَ اولی گیدی قصہانی یک گچینی اولی جلد کہ چاپ بیتا تو مومن بزدار ءَ چاپ کتا۔ تو اے 11 شروع ءَ یعنی ہوتمان کلمتی یا کہ لانگورتھ ڈیمز ءَ، سی آر لیچ منی خیال ءَ آئی کتاب استاں۔ او دگہ چوشیں، دگہ کتاب ایشی کہ ایشی گیدی قصہانی 11 کتاب منی ٹوٹل چاپ بیتا، ٹوٹل نہ بلکہ جلدانی صورت ءَ۔ بلوچی لبزانک ءِ تہا۔ جو محمود خان مری ءِ ہم یک نظارتگیں کتابے است، گیدی قصہ ئی تہا مانے۔ من خیال ءَ میر عاقل خان مینگل ءِ ہم است۔ میر عاقل خان مینگل ءِ ہم کتاب کہ استیں، اے رد و بند داتا یا اے گیشتریں کار بلوچ اکیڈمی ءَ کتگ۔ واجہ جان محمد دشتی ءِ کتاب کہ استیں نی لہتے ٹیم چاپ بیتا کہ بادشاہ ہدابند وطن۔ اے کتاب ہے۔ تو بلوچی ءِ گیدی قصہ ہرچی کہ استاں، اے ہمے رنگ ءِ صورت ءَ چاپ بیتگاں۔ آں تا باز وشیں قصہ مانیں، باز جوانیں قصہ بلوچی استاں۔ چوشیں وشیں گیدی قصہ ای ترا یات ہے کہ تو مئے کرا مئے دیوان تا گوں ما شیئر بکنے؟ گیدی قصہانی، اچھا، دگہ منا کتاب کمالان گچکی ءِ کتاب لفظ بلوچی کہ 1872 ءَ چاپ بیتا۔ اچھا، ایشی ءَ ابید؟ ایشی تہا ہم بازیں کتابے، مطلب بازیں بلوچی گیدی قصہ کہ است مانا، دگہ؟ اچھا، میر عاقل خان مینگل ءِ، منا یاد ہے کہ میر عاقل خان مینگل ءِ گوشیں کہ بہرام شاہ جمال ءِ داستان کہ استیں، آ بلوچی ءَ 15می صدی ءَ، 15می صدی ءَ پد نویسگ بیتا۔ اے مکران ءَ نوشتہ کنگ بیتا، لندن میوزیم ءَ ہم ایریں۔ تو اے وڑیں بلوچی گیدی قصہانی داستان استاں۔ اور سید ظہور شاہ ہاشمی ءِ گوشگیں کہ مطلب مئے کرا کلاسک شاعری کہ استیں، غفار، مئے کرا کلاسک شاعری کدے 15می صدی آئی ءِ سرچیں کہ 15می صدی ءَ چہ چاکر خان، چاکر یاد ءَ، بلے ایشی ءَ چہ پیسر اے گیدی قصہ کہ مئے بلوچی ءَ استاں، اے مطلب باز پرانا، باز کوہنا، مطلب باز اے قدیم۔ شاعر، بلوچی شاعری ءَ چہ کوہن تراں۔ باز کوہن تراں، باز کوہن تراں، چشکا دنیا ءَ کوہن تراں، بلوچ ءِ کرا، بلوچ بھی سک کوہنیں قومے، قدیمیں قومے۔ تو اودا بلوچ کرا گیدی قصہ ہم استاں۔ سید ظہور شاہ ہاشمی ہم جاگہ ممکن کتابی تا وتی نوشتہ کتا کہ مئے کرا 15می صدی ءَ شاعری و درجہ وتی چہ پیسر مئے ادب کہ استیں لبزاں گار ایں، بلے آ نثری صورت ءَ، گیدی قصہانی صورت ءَ مردماں پہ دل یاد ایں۔ اچھا، چوشیں باز رند ءَ رند پد مردماں اے کار کہ است کتگ۔ چوشیں گیدی قصہ است کہ آ نظمی دروشم ءَ منی تی کرا، منی تی لبزانک ءَ، بلوچی لبزانک توکا است؟ است، بالکل۔ مطلب من ترا پیسر بھی نام کہ مطلب سلطان جمجم ءِ قصہ ایں، حضرت علی ءِ قصہ ایں، بی بی حنیفہ ءِ قصہ ایں۔ تو مذہبی داستاناں، حضرت یوسف ءِ جسیں قصہ ایں، اے گیدی صورت ءَ مردماں نظم کتگاں۔ اور دنیا ءِ تہا مطلب کہ استیں گلگامش کہ یک کتابے درج، وہدے قبل مسیح زمانگ ءَ در اتکا، آئی ءِ تہا ہم حضرت نوح ءِ سیلاب ءِ قصہ مانے۔ گلگامش بھی منظوم صورت ءَ کہ استیں موجود ہے۔ تو ہستیں، بالکل بلوچ کرا بھی یہ چیز ہستیں۔ ما وسیم ترا دستبندی کنیں کہ مئے گورا تو یک قصہ چد پیسر آورت، دگہ یک قصہ اگاں مختصر ترا یات ایں کہ مئے کرا وہد ہم کم ایں باز۔ گیدی قصہ ہستیں بلوچی ءِ تہا ہستیں، مطلب مئے کرا یک قصہ ما اشکتا، ما کتاباں صورت انگت تک من دیما نہ بستے بگندے بی بی، کیا بی بی سدولال، بی بی سدولال ءِ قصہ ایں، اشکتے یک گونڈوے ءِ براتے بی، وہدے لوگا انارے گری کاری، گڑا لوگ ءَ گوشی ماتارا کہ منی انار ہر کس وا منی دشتارے۔ اچھا۔ ہاں، مطلب گیدی قصہ ءِ تہا کہ استیں ریئلٹی مان نبی۔ اچھا، بلے گیدی قصہ دگہ چیزے تو نوٹ کتا کہ گیدی قصہ ءِ تہا نتیجہ ہم نیستی۔ گیدی قصہ ءِ تہا باز جاگہ نتیجہ نبی، بلے باز جاگہ گیشتر وہدا استیں۔ گیشتر جاگہ بلوچ کرا، بلوچ نہ بلکہ دنیا ءِ توکا۔ تئی دل ءَ آزمانک ءَ گوں ہمدپی نہ کن؟ ان آزمانک است، فکشن گوشگ بی، فکشن ءِ اور گیدی قصہ ءِ تہا فرق استیں۔ فکشن ءِ اور گیدی قصہ ءِ تہا فرق استیں کہ گیدی قصہ، فکشن ءِ وتی یک اسٹائلے، وتی یک آزمانکاں ہم چشیں باز زیات دست کپی کہ نتیجہ نیست انت، آزمانک کٹیں، مطلب وانوکانی واسطہ ایر کو کہ آ دیما چیز یک پہلو ہے تو گوشت کنے کہ مطلب آسر نبی یک گیدی قصہ یا کہ افسانے آسر نبی، آ جاگہ تو آسر نبی گندگے، آ جاگہ آسر ہستیں۔ آ دگہ ویسے۔ مطلب ہمے گیدی قصہ چی باز ہستاں کہ من اشکتگ کہ قصہ دگہ نیمگی شت تو من دگہ نیمگی شت۔ آئی بارہ انت رہے گپ کن۔ آ ایشی کہ بلوچ کرا، مطلب قصہ ءِ، نہ بلوچ کرا نہ، بلکہ ہر زبان کرا ایک ہستیں کہ آئی بندات، آئی نیام، آئی آسر کہ ہستے خوبصورت بی۔ آئی وجہ ایشی کہ مطلب مئے کرا مردم پہ زمانہ مطلب پیسرا کہ گیدی قصہ شپاں گیشتر آرگ بیتا۔ جی ہو۔ گیشتر شپاں آرگ بیتا، بلکہ ہپت شپ، ہشت شپ، 10 شپ تک۔ یہ قصہ مشہوری گیدی قصہ کہ روچا قصہ میارے کہ مسافر راہ گار باں۔ آؤ جی ہو، بالکل، یہ گپ تانا بلوچ کرا نہیں۔ اے دگہ قومان کرا بھی کہ ہستیں، مطلب روچا، پچا کہ روچا قصہ گار مسافر گار باں، یعنی کہ قصہ گوشے کہ رجحان کہ ہستیں، شپا بیتگ، شپ دراج بیتگاں، سرد بیتگاں، گڑا مردم وتی داستان آرتگاں۔ گیدی قصہ مردم ملما کن۔ تو بلوچ کرا مطلب مثال اسے کہ قصہ یہ وڑے است کہ بندات چون خوبصورت کہ وانوک یا گوشداروک استے متوجہ بی۔ است یک بادشاہی، بادشاہ خداوند جندے۔ مطلب اچھے، دت زانو کہ مطلب ویدانت فلسفہ ہے، منوگر بیتگاں بلوچ، بادشاہ خداوند جندے، بلے است یک مردے، یا کہ نیاما قصہ ہے کہ استیں تو چارے گندوک یا گوشداروک یا بور بیگیں یا واب کپگیں، گڑا آ گوشی کہ مطلب بادشاہ وھدے قصہ بی گوشی کہ بادشاہ گونڈو ءِ، بادشاہ چک انچو ڈولدار انچوش کہ تو مردم یعنی وتی دیما مردم متوجہ کنوینس کنگ و آرگ متوجہ کنگ۔ جی۔ یہ گیدی قصہ ءِ خوبصورتی ہیں یا کہ آسر انچوش گوشاں کہ مطلب قصہ شو اے نیما من شتا آ نیما ہر کس پر آئی۔ تو اے رنگ خوبصورتی ہستاں۔ تو مطلب پیسرا ایک شروعات ہے قصہ یاد کروں، قصہ داستان سرا بھی ایک قصہ ہستیں۔ آئی تا وھدے گونڈو کہ بور بیگا بی، گڑا سنگ آئی را گوشی کہ ہر وقت کہ تو واب کپے تو بوپس گڑا قصہ کپا باندا کاراں۔ اچھا۔ پرچا کہ وھدے مردم کہ واب کپی، گڑا آ گڑا قصہ پامت نہ کن۔ باز وش، تو باز وش۔ اے وڑی چیز وسیم، مئے کرا وھد باز کم ہے، مئے کرا وھد ہلاس بیگے مئے دیوان ہے۔ ما تئی منتوار ہیں۔ او امید کناں کہ مئے دیمترا او بلوچ یا گپ منگا گوشاں کہ بلوچ کرا گیدی قصہانی انگت تک مزنیں امبارے انچیں ہستیں کہ آ درجنگ لوٹی یا نوشتہ کنگ لوٹاں، نوشتہی صورت ءَ مئے کرا آرگ لوٹاں۔ اچھا، ما چونے وتی پروگرام چی کنگا اتاں، ہلاس کنگا اتاں، بلے من ذہن ءَ یک سوالے آئیگی کہ تئی دل ءَ مرچی ٹیکنالوجی دور ءَ کہ ہر یکے ءَ را موبائل دستا ایں، واٹس ایپ ایں یا فیس بک ایں، سوشل میڈیا کجام تکی بہ بی، یوٹیوب شکل ءَ، مرچی مطلب شپاں نندگ و قصہ آرگ نبی یا کہ ماتی وتی چکارا واپینگے وہدا قصہ کمی کہ ہمیں چکارا پدا ٹیبلٹی دستا یوں نشتا ٹائم پاس کنی تاکہ واب کپی۔ منی جند لوگ توکا ہمیں ماحول ہے۔ نی تئی دلا ای قصہ ای ماحول، ای چاگرد کہ مئے مرچی سوسائٹی تا آتکا، تینا قصہ نزوری تے نیمگا رو؟ بالکل، بالکل، شی کہ قصہ مرچی کنن، مرچی اے قصہ کہ گیدی قصہ کہ است، اے نام گیدی چی ہے؟ مطلب، اے ہما زمانہ کہ ہچ نہ بیتا، مطلب، قصہ بندات بیتا، اور مرچی زمانہ اے درائیں چیزاں قصہ ختم کتا، مرچی تو نوکیں ہچ چوشی قصہ نہ اشکنے کہ آ قصہ چی بہ بی، نوکی جوڑ بیتا۔ وسیم، ما تئی گوں دل جہلانک منتواریں او دائما ما شما چو یک جاہیں دیوانانی واسطہ، ما وتی گوشداروکانی باز منتواریں کہ مئے دیوانی واسطہ وہد کشا مارا گوشداراں۔ شما درست سلامت باتے۔ اگاں قصہ ءِ سرا مطلب کجام بھی یک کمی گیشی شما مئے مراگش تا گندے یا کہ باز انچیں چیز است من نہ گوشتگاں۔ جی ہو۔ یا بازیں چیزے است مئے ذہن ءَ نیتکا یا من نہ ونتگا، مئے نزانتکاری حساب ءَ مارا شما سر سوج کت کنے۔ شما باز منتوار۔ ما شما منتوار ایں۔ سلامت بات شما درست۔